واهه واهه. وڃ تون مولا نالي او چوڪي. ڇڏ. ها استاد، مصرو نالي وارو مصرو. نالي وارو مصرو چون پيا يار، نانگ کان ڀؤ. بسم الله، بسم الله سائين. وڃ تون مولا نالي او ٻلو ڪاٿي آهي، ائين چوندوئي پاڻ ڇو نه آيو توکان پڇندوئي. السلام عليڪم يا علي مدد، سدائين شاد ۽ آباد هوندو. مان توهان جو خادم ولي ڀائي عرف بودو. دوستو سڀ کان پهريان ته توهان جي وڏي مهرباني، الله پاڪ توهان کي شاد آباد ڪندو جو اسان جي چينل کي فالو ڪندا هو، لائڪ ڪندا هو، شيئر ڪندا هو. يقين ڪيو جيڪڏهن توهان آهيو ته اسان آرٽسٽ فنڪار سڀ آهيون. جيڪڏهن توهان جي شيئر ايندي آهي يا لائڪ ايندي آهي، ڪمينٽ ايندي آهي ته اسان جي دل خوش ٿيندي آهي، اسان جا حوصلا اڃا بلند ٿيندا آهن. سو اسان توهان جا وڌ ۾ وڌ ۽ ٿورائتا آهيون. اڄ اسان وٽ آيو آهي جوڳي فقير. هي هن فقير سان گڏ هي ڏسو سائين، هي فقير الله جو، الله جي امر ۾، بادشاهه پير دستگير جي امر ۾ هي اسان وٽ موجود آهي. ته اڄ اسان وٽ سنڌ جو تمام بهترين سٺو آواز استاد مٺل چنو اهو به موجود آهي ۽ هي فقير به اسان وٽ موجود آهي، جوڳي به موجود آهي. ته اڄ استاد جي آواز ۾ توهان کي هڪڙو ڪلام ٻڌايون ٿا، ٿر جي سائيڊ جو. بابا، بابا جوڳين جو ئي ڪلام آ هڪڙو. هي جوڳين تي ئي ڪلام آ جيڪو استاد توهان جي آڏو پيش ڪندو. دوستو دلبر جوڳي جي فرمائش تي اڄ اسان پنهنجي سينيئر استاد مٺل چنا کي چونداسين ته جوڳين جي شان ۾ جا جوڳين تي جيڪو توهان جو ڪو گيت ٺهيل آ ته اهو پيش ڪيو. الله پاڪ توهان کي شاد آباد رکندو. جي بلڪل کيرا، هي ڪلام آهي ادا ذوالفقار ٻرڙي جو. بسم الله. ته محبوب کي، جوڳي کي پيغام ڏئي ٿو ته وڃ منهنجي محبوب کي وڃي چئو اتر پار ڏي منهنجي محبوب جو گهر ٿي، اهي توکي پار ڏيان ٿو، وڃي منهنجي محبوب کي وڃي نياپو ڏي. اهو ڪهڙو؟ واهه واهه. او وڃ تون مولا نالي او جوڳي منهنجي يار ڏي، سائي رنگ واري ماڙي اٿئي اتر پار ڏي، واهه واهه. ڳاڙهي رنگ واري ماري اٿئي اولهه پار ڏي. وڃ تون مولا نالي او جوڳي منهنجي يار ڏي، ڳاڙهي رنگ واري ماڙي اٿئي اولهه پار ڏي. او جيئن جو ڏسندو توکي منهنجو دلبر، واهه واهه، سبحان الله. هليو ايندو تو ڏي جوڳي ٻاهر. حضرت. او جيئن جو ڏسندو توکي منهنجو دلبر، هليو ايندو تو ڏي سائين ٻاهر. مڪو هيم جوڳي مان اڳين چڪر، مڪو هيم جوڳي مان اڳين چڪر، سڃاڻي دوئي. جيو استاد مٺل جيو. سڃاڻي دوئي منهنجو سائين، هليو وڃ سرڪار ڏي. او وڃ تون مولا نالي او جوڳي منهنجي يار ڏي، ڳاڙهي رنگ واري ماري اٿئي اتر پار ڏي. او ٻلو ڪاٿي آهي، ائين چوندوئي پاڻ ڇو نه آيو توکان پڇندوئي. واهه استاد واهه. او ٻلو ڪاٿي آهي، ائين چوندوئي پاڻ ڇو نه آيو توکان پڇندوئي. واهه واهه. چئجان بيمار آهي ڪونه بچندوئي، چئجان بيمار آهي ڪونه بچندوئي، هل مون سان، سبحان الله، سان هاڻي تون پنهنجي سائين ذوالفقار ڏي. واهه واهه. وڃ تون مولا نالي او جوڳي. ڇڏ. ها استاد، مصرو نالي وارو مصرو. نالي وارو مصرو چون پيا يار، نانگ کان ڀؤ. بسم الله، بسم الله سائين. وڃ تون مولا نالي او ٻلو ڪاٿي آهي، ائين چوندوئي پاڻ ڇو نه آيو توکان پڇندوئي. جيو. چئجان بيمار آهي ڪونه بچندوئي، هل مون سان، هل مون سان هاڻي تون جلدي پنهنجي ذوالفقار ڏي. واهه واهه. او. وڃ تون مولا نالي او جوڳي منهنجي يار ڏي، سائي رنگ واري ماڙي اٿئي اتر پار ڏي. سائي رنگ واري ماڙي اٿئي اتر پار ڏي. واه واه زبردست زبردست وڏي مهرباني استاد مٺل چني جي جنهن جوڳي جي دل خوش ڪئي ۽ جوڳي جي فرمائش تي. سو دوستو توهان کي به وڻيو آ ته هن کي وڊيو کي شيئر ڪيو لائيڪ ڪيو فالو ڪيو وڏي مهرباني مولا آباد ڪندو.